بس جيت شريك بس. Das ist natürlich so, dass jeder mal ein schlechteres Spiel spielen kann. Er hat viel versucht, er hat viel unternommen und ja, hätte vielleicht auch ein oder zwei Tore schießen können. Aber er ist ein Spieler von uns. Er ist einer, der, glaube ich, auch in der Torschützenliste, glaube ich, auf dem zweiten Platz ist. Also hat für uns auch schon wichtige Tore erzielt und er muss einfach weiter dranbleiben. Er muss an sich arbeiten, er muss noch mehr Selbstvertrauen haben in sich selber. Das ist ganz wichtig und das versuchen wir ihm zu vermitteln, versuchen das weiterzugeben, dass er noch stärker zurückkommt. هو النهاردة أو عامة هو حاول وحاول إن هو يتحرك، حاول يبذل مجهود، حاول يعمل حاجات كتير، لكن هو مش دايما اللاعب بيبقى في كل ماتش في يومه أو كل مباراة بتبقى يومه. كان المفروض إن هو كان ممكن إن هو يجيب جون أو اتنين النهاردة، لكن ما حصلش توفيق. أعتقد إن شريف محتاج إن هو يشتغل على نفسه أكتر، محتاج إن هو يشتغل على موضوع ثقته في نفسه أكتر، إن هو يزيل من على نفسه الضغوط اللي هو حاططها على نفسه. هو حاليا لغايه دلوقتي رغم كل ده هو في ترتيب الثالث في هدافين الدوري، جاب لنا اجوان مهمه، هو جزء من الفريق واحنا بنحاول معاه وبنحاول ان احنا نساعده، لكن هو لازم كمان يشتغل على نفسه ويساعد نفسه بالذات في نقطه الثقه ونقطه ان هو يرجع نفسه وان هو يشتغل ويكمل شغل وان هو يحقق اهدافه واهداف الفريق.